پترے، جیویں توں کاروبار چلائی کھلے، ہݨ اے کوئی نواں وائرس پاکستان اچ پھیلسی ہے۔ اے بندہ تیݙے کول جوس پیوݨ آنے، اڳوں تیݙا ہک ہتھ ہک مشین ݙئیں تے ݙوجھا ہتھ ݙوجھی مشین ݙئیں ہوندے۔ لالا، تیکوں کالا لوݨ جوس اچ گھتݨ دی ضرورت ہی کونی ہے، جیویں توں کم چلائی کھلیں، کالے لوݨ توں ہی اتے ذائقے آنے۔ اے قصور مٹھا تیݙا ہی کونی، میکوں پتے تیݙی تشریف کوں ملی تھئی ودی ہے۔ دوستو، براعظم ایشیا دے وچ اے پاکستان او واحد ملک ہے جتھے اے سمجھا ویندے کہ پیسے اگر کھلے کرائے ونڄن تاں لڳ ویندن۔ ݙوجھا اتھے اڄ کل the generation they مطابق پیسہ سنبھالݨ دا سب توں محفوظ ادارہ بینک ہے، لیکن اے پراݨے ماڈل ورکاں دی اے سوچ ہے بھئی پیسے کوں سنبھالݨ دی سب توں محفوظ جگہ اپݨا ٹٻہ ہے۔ سکول سے استانی نے خط لکھا، بچے کو نہلا کے بھیجا کریں، اس سے بو آتی ہے۔ ماں نے جوابی خط لکھا، بچہ ہے گلاب کا پھول نہیں، اسے پڑھائیں سونگھیں مت۔ مسیرو، کل قبرستان اچوں لنگھاں، یقین کرو لوکاں دی آلسی ݙیکھ کے بڑا ݙکھ لڳے۔ قبراں تے انج یار عارضی طور تے قرآنی آیات نال لکھے ہوئے کپڑے گھتے پئن، کپڑاں دا کوئی پکا انتظام کونی، کھے مٹی کپڑے پئن۔ ساراں توں گزارش، اگر قرآنی آیات دے لکھے ہوئے کپڑے قبراں تے گھتینے وی ہو تاں قطرہ کپڑاں دی بے ادبی دا وی خیال کیتا کرو۔ اے اپݨے پیاراں دیاں قبراں تے ہر ہفتے چکر لیندے رہے کرو۔ اکثر بھرا 5، 5 سال قبرستان دا منہ ہی نئیں ݙیہدے۔ کݙاہیں وت سالاں بعد ݙاڈھا یاد آ ہی ونڄے تاں پہلو قبرستان اچ 1.5 گھنٹہ تختیاں پڑھدن۔ اکثر فوجی بھرا آہدن، شانی کوئی ناراضگی ہے جو توں کہیں خبرنامے اچ ساکوں چا نئیں یاد کریندا۔ میݙے بھرا، تساں فوجی سارے میݙے دل اچ وسدے ہو۔ اے وکھری ڳالھ ہے جو میں تہاݙے نیڑے نہ لڳدا۔ میں وس لڳدا تہاݙے اس ڳلوں وی نیڑے نہ لڳدا جو تہاݙے توں میلے اچھاڑاں اور مشک آندی ہے۔ جیڑھلے تساں میکوں آہدے ہو، شانی ساکوں چھٹی نی ڈھینی، یقین کرو میکوں اسے رات 1 منٹ ہی نیندر نی آندی۔ تساں نہ منیسو، اسے رات میݙیاں بالٹیاں تے ڈرماں دے حساب نال تاں خالی ہنجواں واہݨیاں۔ دوستو، پراݨا ڄݨا بھاویں جتنا ہی پیا سیاݨا بݨے، آخر اڄ کل آلے چھوہراں کملی کر ویندے۔ اے ݙیکھو بری خیالے میچ تے مہمان خصوصی ڳیا، چنڳا معتبر بندہ وت کیوں موبائل تے ویڈیو بݨیندا۔ ڄݨے دا جذبہ دید نی آئی، پچھا موس، مکھاں چاچا کیڑھا سیٹ چائی کھلے ہیں؟ آکھیے پتر چنڳا سیٹ ہے۔ مکھاں کوئی رزلٹ ہیس؟ آکھیے نہ پتر، اے کیمرے واسطے میں گھر 12 میکس پرو رکھی پیاں، فی الحال میں اتھے تہاݙی آڈیو بݨیندا کھلاں۔ دوستو، تہاکوں پتہ ہوسی اس ٹائم پاکستان دے مختلف علاقاں اچ انسانی فلاح و بہبود واسطے مختلف تنظیماں کم پئیاں کریندیاں ہن۔ انہاں چوں ہک تنظیم ساݙے بھرا سید جواد حسین تے امیر عبداللہ خان فرام چھدرو دی زیر نگرانی دے وچ پئی پورے پاکستان اچ بلڈ ڈونیٹ کریندی ہے۔ دعا ہے اللہ پاک اس نیک کم اچ ہر مسلمان کوں شامل تھیوݨ دی توفیق ݙیوے۔ اپݨے جسم دے خون کوں کسے ݙوجھے مسلمان دی زندگی بچاوݨ واسطے قربان کر ݙیوݨا دنیا جہان دی سب توں وݙی نیکی ہے۔ اکثر بھرا اس غلط فہمی تے اپݨے رشتہ داراں کوں خون نئیں ݙیندے بھئی کتھائیں کمزور تھی ویساں تے بیمار تھی ویساں، حالانکہ اے میں خود آزمائے، خون ݙیوݨ نال بندے دی صحت تے ایمان اڳوں نالوں 1000 گنا زیادہ تازہ تھی ویندے۔ شہناز، انجے ایہا موسم وڑدا ہے، راتی ہاں تھیندے بندہ چھت آلاں کوں چا لہا کے کٻاڑ تے ویچے تے کوئی ٹھڈا کولر گھنے۔ چھت آلا جو ٹھڈی دی بجائے تتی ہوا ݙیندے۔ اڳوں اس موسم اچ کولر ہی سمجھو کار گھنݨی ہے، جنہیں قطرہ 1-2 ڈگری گرمی چڑھے انہاں دے ریٹ ہی چڑھ ویندن۔ شہناز، انہاں کوں اللہ رڄاوے تاں رڄاوے، بنداں توں اے نی رڄدے۔ حکومت پاکستان توں گزارش ہے، ساکوں اینٹی کرپشن والے محکمے اچ بھرتی کیتا ونڄے۔ میں تہاکوں ایسے ایسے کرپٹ ٹولے بذریعہ ویڈیو ثبوت ناپ کے ݙیساں پئے، تساں یاد کریسو۔ یقین منو، میں ہاں لجے بھئی ایسے سٹائل دا سلوائی وتاں کہ کہیں کوں ویڈیو بݨیندے ٹائم پتہ ہی نہیں لڳدا۔ اے ہݨ ݙیکھو جی، ݙودھی نہر اچوں آ کے ٻوری سنی کریندے، اتوں ݙیکھݨ والے لوک تے ایہا سمجھیندے اڳلا ݙودھی ڈرمیاں ٹھڈیاں کریندا وتے، لیکن حقیقت اچ اے نہر اچوں ٻوری سنی کر کے تے اݙے ونڄ کے ڈرم اچ نپڑیندے۔ اے ویڈیو بھائی انہاں رشتہ داراں واسطے جیڑھے رشتہ دار ہر ہفتے مہمان بݨ کے بوہے تے آئی آئے کھلے ہوندن۔ اے میݙے بھراؤ، ول ول کے اڳلاں دے گھر نہ ڳئے کرو، مہمان او ہوندے جیڑھا کوئی 1.5، 2 مہینے بعد آوے۔ روزانہ گھر آ ٻاہوݨ والا بندہ مہمان نہیں، شیطان ہوندے۔ منینے ہاں مہمان اللہ دی رحمت ہوندی ہے، لیکن اے ہی نہیں جو روزانہ اڳلا ٹرا تاں ہووے بھئی میں رحمت وتی ہاں۔ مہمان آوے تاں پیسے والا تاں ہک کال کرینے، چاہ پکی پکائی آ وڑدی ہے تے پچھو انہاں غریباں توں جیڑھاں دے مہمان آون تاں انہاں کوں پہلو ڳاں تلے وڑنا پوندے۔